او پیغمبر صلی اللہ علیہ وسلم، تئی رب ہر چیز ءِ گندوک، ہر وتی کرا ایر کنوک ءِ، وتی دربار ءَ ایر کنوک ءِ، تاکہ ترا حساب ءِ وقت ءَ پیش بداری، تو بزانی کہ واقعی اللہ رب العزت گوں تو کہ چہ فیصلے کن، اللہ ظلم نہ کن، تو وتی سرا وت ظلم کرتا۔ قل ادعوا الذين زعمتم من دون الله۔ رسول صلی اللہ علیہ وسلم مچ کا ہمے مشرکاں، ہمے ابو جہل اینڈ کمپنی ءَ، ہمشاں کہ شرک ءِ خاطر ءَ وتا پہ کوش دیگ ءَ آیاں، توارش بکن، بگوشش، توار بجنت ہما کسانہ کہ شمئے خیال انت کہ بغیر خدا، بغیر اللہ ذات ءَ شمئے معبود انت۔ شمئے خیال انت کہ آ شمئے معبود انت و شمارا آیانی بندگی کنگ لوٹی و آ شمئے نف و نقص مالک۔ بگو توارش کنے۔ قل ادعوا الذين زعمتم من دون الله، توارش بکنے ہما کہ بغیر خدا شما آواز دئیت، اشانی حال اش کہ لا يملكون مثقال ذرة في السماوات ولا في الأرض، کہ یک تریچکے و ذرہ ءِ اندازہ ءَ اشانا نہ آسمان ءِ تہا ملکی و توانی و طاقتی و بادشاہی ہے و نہ زمین ءِ تہا۔ وما لهم منهما من شرك، نہ شرک و شریکداری اش است آسمان و زمین ءِ تہا، وما له منهم من ظهير، و پرایاں ہچ پیمیں پشت و زورے ہم نیست کہ آیانی دردا بوا۔ نہ شیطانا آیانی سرا زور و وسی ای پیمیں ہست و نہ اشانا آیانی خلافا۔ بلے اللہ رب العزت آرا ای فرصت داتا تاکہ تئی انسان بزانے کہ کجا صحیح ہے و کجا غلط۔ ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له۔ و اللہ دربارہ کسی سفارش و شفاعت ہم کنگ نبی۔ ہاں، بغیر کسی کہ اللہ رب العزت آئی سفارش و شفاعت بابتا اجازت بدنت۔ اجازت کدن گڑا؟ فرمان کہ وقتی کہ اللہ حکم کیتی، یہ فرشتہ تمام عاجزی ہما آخری و انتہائی درجہ رو۔ حتى إذا فزع عن قلوبهم، وقتی کہ آیانی دل سکامات و قرار گی، قالوا ماذا قال ربكم؟ نو یک دگر جست کنند کہ اللہ رب العزت چی فرمان دات؟ اور ہما دگہ فرشتہ جست کنوکانی جواب دیں۔ اللہ۔ قالوا الحق، اوشن کہ اللہ حق فیصلہ فرمائتا، حق حکم نازل فرمائتا، یعنی ہما چیز کہ ثابت وجودی ہست تو تئی واسطہ خیر ہے۔ وهو العلي الكبير، و اللہ ذات شان بلند، برکتانی و کبریائے والا۔ اللہ۔ تے پیغمبر شان لہتی جست بکن۔ جستش کن کہ من يرزقكم من السماوات والأرض۔ اے آسمانانی و زمینانی تہا کہ شما زندگی، چہ اے آسمان و زمینانی رزق و روزیاں کئے کہ شمارا رزق و روزی دا؟ چہ آسمان یا چہ زمین، یعنی ہر کجا کہ اللہ رزق و روزی نوبت بر سبب کیتی گڑا کہ شمارا رزق و روزی برسی، گڑا کئے شمئے روزی دیوک؟ بگوشش پدا، قل اللہ، بگو کہ رزق و روزی دیوک چہ آسمانان و چہ زمینان و چہ ہر طرفا، یا ہما کس کہ آسمانان انت و ہما کہ زمینان انت و ہما کہ درمیان انت، اے تمامینانی رزق و روزی دیوک اللہ ذات۔ و انا او ایاکم، من یا کہ شما، چہ ما شما دوئیناں، من یا شما، لعلی ھدی او فی ضلال مبین۔ دوئیں ما شما ہبر راست نہ، یکی و چپ و چوٹ انت۔ نو کئے آ؟ من و یا شما؟ یکی و غلط انت۔ اگر من و شما راست ہے، اگر شما ہے گڑا بزاں من راست۔ قل لا تسألون عما اجرمنا ولا نسأل عما تعملون۔ خب پیغمبر صلی اللہ علیہ وسلم اشان بگوش، شمئے کرتگینانی جست مارا نبی۔